सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। ۽ جيڪڏهن اسان غلطي نه ڪئي آ ۽ پوء به ڪنهن چيو آ اسان آگ بگولا ٿيندا آهيون ته پوء جيڪو هروڀرو گلا ڪري ۽ ڪوڙي تهمت ڏي يا هروڀرو گلا جو گهانگو ٿئي ته پوء گلا جو اهو اصول هوندو آ ته جيڪو انسان هروڀرو ٻئي جي گلا ڪندو آ ته اهو سامهون واري جنهن جي گلا ٿيندي آ ان جا پاپ جيڪي ڏي پنهنجو پاڻ پنهنجي گلي ۾ اچي ويندا آهن. ان جا پاپ ختم ٿي ڪري پنهنجو پاڻ ڏي ايندا آهن. تو جيئن هڪڙو راجا هو پوء ان کي ڏاڍي هڪڙي بيماري ٿي پئي سڄو جان جيڪا آهي ان جي بلڪل زخمن سان ڀرجي وئي ڏاڍي تڪليف هئس. ته پوء هن ڏاڍا علاج ڪيا، گهڻو ڪجهه پڇا ڪيائين، صحيح نه پيو ٿئي، اڃا علاج سان طبيعت جي خراب پئي ٿيندي وڃي ته اڄ سڄو جان زخمي ٿي وئي. ته هڪڙي پنڊت کي گهرايائين، پنڊت هڪڙي چيس، چيس سائين اڳئين جنم ۾ تون ڪنهن جي گلا ڪئي آ، انهي ڪري گلا ڪئي ٿي ايڏي او سڀن کي پاپ ڪيا ٿي ايڏا ايڏا گناهه ڪيا ٿي اڳئين جنم ۾ جنم جنم ۾. تنهنجي ڳراڙيء توکي دک ٿي ڪري پاپ لڳائي. هن چيو ته دک لڳائي ته هاڻي مان ڇا ڪران؟ جيڪو به آهي. ڇا توکي دک ته لڳا آهن اهي جيڪي ني پر هاڻي منهنجو پراچير چيو ڪوئي سولو طريقو ٻڌاء پنهنجي جان ڇڏي. سولو طريقو ته ڪنهن به پاپ لاهڻ جو اها پنهنجي گلا ڪرائي ٻين کان جيتري ماڻهو تنهنجي گلا ڪندا پاپ انهن تي لڳندا تنهنجي جان ڇٽي ويندي. ان ڪري پنهنجا پاپ ڏي ٻين کي جان ڇڏائي جيتري گلا ڪندا. راجا چيو اهو سولو ڪم آهي منهنجي لاء ڪهڙي ڳالهه آهي. هو جيڪو سڀني سان چڱو هلندو ڏاڍو سڌو هوندو هو هڪدم ابتا قدم شروع ڪيائين. ڪنهن کي ڳالهائڻ ڪنهن کي ڪجهه چوڻ ڪنهن کي قانون سازي اهڙي ڪرڻ جي ماڻهن کي ڏکيو ڪرڻ. تو هر ڪنهن گلا ڪئي آهي، ايڏو چڱو آهي، ڇو خراب ٿيو آهي؟ هروڀرو ٻڌي مارجي وئي اٿس، سمجهه وئي اٿس، جاٿي ڪاٿي هر چوڪ تي وڃي گلا پئي ٿئي. پوء جيتري گلا ٿئي، اوترو اوترو هن جي طبيعت صحيح پئي ٿيندي وڃي، دک لهندو پيو وڃي. هاڻي ماڻهو جيڪو ئي هوندو، نيڪي هجي يا گلا هجي، ٻه ٽي ڏينهن ڪندو وڃي، هر ڪو چپ ٿي پنهنجو پاڻ روٽين لائيف ۾ اچي ويندو آهي، پنهنجو پاڻ جهڙو ئي ماحول هجي. وري ٻي ٽئين هفتي کان پوء جو ڪا ته خاموشي ٿي وئي. هاڻي جو اڌ دک لهي ويو. وري چيو هاڻي وري هن وري ٻه ٽي قدم ابتا ٻيا کنيا. ڪنهن کي ڳالهائڻ، ڪنهن کي گهٽ وڌ ڳالهائڻ، ڪنهن کي ڪجهه چوڻ. وري هن جو دک لهڻ شروع ٿي ويو. ته وري هن جو ٻيو دفعو به چڱو لهي ويو. هن ٽيون قدم کنيو. پهرين کان پهريون ري ايڪشن ٺيڪ آيو، ٻئي دفعي پورو سارو آيو، ڀئي هاڻي اونئين ڪالهه ڦري ويندس دماغ اٿس ڇا ڪروس. ٽئين دفعي هلڪو ڦلڪو ٿيو ري ايڪشن. هاڻي باقي جو اچي ٿورو دک بچيو، ليڪن هو جيڪو ڳالهائي جيڪو چوي، چئي هاڻي يار اونئين ٻڌي ماريل ڇڏيس، مان جو ڇا وڃي مائي جي گلا ڪري ڇڏيس، هروڀرو ويهي ڪري ان تي ڳالهائڻ ئي اجايو آ، سڀني ڳالهائڻ ئي ڇڏي ڏنو. هاڻي جيڪو ماڻهو سدائين ائين هجي جڏهن هر ڪو ڇڏي ڏيندو آهي. آخر راجا مجبور ٿي ڪري هو ڪپڙا بدلائي ڪري گهرو نڪتو. چي هاڻي پنهنجي ڪوئي گلا ڪرايان جان ڇڏايان. ويندي ويندي هو درياء جو ڪنارو هيو اتي پل هئي. پل تي هڪ ڄڻو ويٺو سو ان سان گڏ اچي ڪري ويهي رهيو. ڇاڪاڻ ته راجا هن کان پڇيو پنڊت کان، چي ڀلا پوء مان جو ڇا ڪران جيڪڏهن مان کي پتو ڪيئن پيو منهنجي گلا منجهه هاڻي سڀئي ڳالهيون ختم ٿيون ني. اتي هڪڙو ڪمرو اٿئي سڄو گوبر سان ڀر جيڪو به آهي. پوء جيتري تنهنجي گلا ٿيندي تنهنجا پاپ لهندا اهو گوبر جيڪا آهي اهو ماڻهو کائيندا ويندا يعني گلا ڪندا ويندا تنهنجو جيڪو آهي اوترو دک لهندو. هاڻي پهرين چڪر ۾ اڌ ڪمرو گوبر جو خالي ٿيو. ٻئي چڪر ۾ ٽوي قصو ٻيو ٿيو، ٽئين چڪر ۾ اڃا ڪجهه زياده ٿيو، هاڻي چوٿين چڪر ۾ گلا ڪري ئي نه باقي آهي ٿوري گوبر جيڪا آهي پئي ئي ٿي، هن کي به جيڪو ٿورو دک لڳو پيو. آخر هي ٻاهر نڪتو ته وڃي ڪري هڪڙو ويٺو هن سان گڏ ويٺو. وري ٻه ٽي ڄڻا ٻيا ويندا پاڻ ۾ ڳالهائيندا ويندا، ان وچ ۾ وڃي ڪري ويهي رهيو. هاڻي ڪپڙا بدليل ڪوئي سڃاڻي به نه. ته هن جيئن ڳالهائڻ شروع ڪيو، ڪچهري ڪمپني هلي پئي. هاڻي هن جي ڳالهه ڪو ڪڍي ئي نه پيو. ايتري ۾ راجا ويندا. يعني سڀئي ڳالهيون ٺيڪ ني، جيڪي به آهن، جيڪي ڪندا ويٺائون. پر انهي راجا کي ڪهڙي کتين کئي آهي، ان کي ڇو چڙهرائي کئي آهي. ڪوئي ڪم سڌو ناهي ڪندو، هلندو ئي ناهي، جيڪو به آهي. هن پاڻ پنهنجي خلاف ڳالهائڻ شروع ڪيو، ڀئي جي ٻيا به ڳالهائن ڪجهه. هر ڪنهن جي ٻڙ لفظ ٻڌا. ان ۾ هڪڙي چيس، يعني اونهي چڙهرائي کنئي اٿس، اونهي ويو پيو آهي. هاڻي اسان جا باقي جيڪا گوبر بچي اٿس، پاڻ وڃي کائي، اسان ان جي ڇو کائون، جي ويهي ڪري ان جي گلا ڪرون، هر ماڻهو جي لاء ويندا ترسون. تنهن جي ڪري او سچي سائين کي چيو، ڀئي جيڪڏهن اجائي ڪنهن جي گلا ڪنداسين، جيڪو ئي ڪندو، ظاهر آهي پاپ کڻندو، اسان ٻنهي ۾ پنهنجو پاڻ کي سنتشٽ رکون. جيڪڏهن غلطي ڪئي آ ته پنهنجو پاڻ کي سڌاريون، اگر غلطي نه ڪئي آ ته پوء اسان سمجهون پاپ لهندا پيا آهن، پنهنجو پاڻ کي آگ بگولو نه ڪريون. جيڪي غلطيون ٿيون آهن اسان جا دک لهندا پيا آهن، پنهنجو پاڻ کي ٿورو سنڀالي ڪري هلون.